كما يوعلكن رحوس بعال مسكر مجمرة لو ما أنتي بزعباتي ناي حورات منقستات أمريكا زوطو executive order إنا خنزارب مسانا ترخيبهم زلو خاني كلا لكم حدا دكتور هياب تغلا هيمانوت يوهانس كم سدتنيا أب سودان قبطي كم أون أباي بريطانيا زنبرو خوينو أبز حج أوان ناي PhD تماراماري أب يونيفرسيتي غلاسكويو متنعتات هياب أب كون النت إيرتران سدتنيا تات زتوكورو خوينو بفلاي أم مسرحن كلمة كونتاتن كونتا سدتنيا أتوكيريو مرمرات زكايد كابو دكتور سامسون مأكلت أجاي ونمسانا له دكتور سامسون أقدم بيلو كم ناي PhD تمارامارن بتأحي ممهر وي visiting professor at Beijing Normal University كم أون أبي University of Roehampton زي صراحة خوينو أبز حج أوان كم research fellow at أب أنجليا راسكين University يسرح له مرمرات دكتور سامسون أب عولما سدتن تمرتن ذات الكورة إمالتيو كاب أو قتلنا أتو زرق سلاسة ردي إشكر والمسانة ترخيب له زرق سلاسة أقدمو دبلومات حجرة إيرترا خوينو أب تحت السهارة أفريقيا بفلاي وكيل حجرة إيرترا أم معرب أفريقيا خوينو زي سرحيو مهور بوليتيكا وسنفلت أتن تنتاني بوليتيكا قرن أفريقيا ونيو أبز حج أوان تمهاراي PhD كوينو أبسدتن فلسة حزبتاتن أتوكيرو متنعتاتو يكايدالو أنا مساهم دلوخو خاء فتحي عندهم يبحال مالتيو دقيمة روح اسبعال سنة سنبت نخلاتنا كنجمر اتمدبنا مجمراتي زدلخون حتوتات كحتومي نزي أما قايشنا نسو كابر مسقبرنا خاء نزررب نزاتن مدرح كنكفت إنا شو تبغى جيرنا استفعل عليه حتون رئيتون نزلنا إهين مهن كنبها حلو لينا مالتيو تناي مجمرة حتى مجمريت كهانا مالتيو إزي ناي حبرات منقصات أمريكا executive order تباحيلو أب فوليات سواتن تكالاتن ناي إرتران ناي هاجر إرتران ناي هاجر إثيوبيان معك أبا زجبر زلو مالتيو انتاي أنا تحست إزلوه انتايو تناتو قانقانة تناتو حقنا انتاي مثل انتاي زنقرنا بحفشو تي executive order سي انتاي زبلي زلو انتاي مثل تو قانقانة أو تزلو إنه بعلو مالتي صبغو فتحي مجمرتا يمسكن نعخي كتيلو النتوم تخطاتلتنا مالتي أدي أقداسي واناوي أرسيو كم ناتي مرداتا ويدما كم ناتي أنا ببا خمتي تقسكي فلوي بريسيدنتاوي ممرحي ويدما executive order نبلو أب أمريكا كمتي ناتوم كإلاتات ويدماتي نايتي عدي حقي خم زحبرو بزح جدي مرحتي هاجرات ويدماتهم بريسيدنت كم عينت ممرحتات يوطو يوم حقاونا دلو سنديو ممرحيو بريسيدنت بايدن دمانا بسلطان كاب دمت بركز دبل كم عينت ممرحتات كم زصنحه يو زحبر ويدما دفلت اذ دما بقندو ناب خبابينا بقندو ناب إثيوبيا ناب إريترا ذاتكورة ممرحيو تممرح انتهيو ذبل حصر بذبل ويدما اب فاونديشن ناتو خابي دبقس مسنبل ذي حدش مرحنتنا امريكا درو حدش ونا يكون حجي اب سلطان كاب دمص سلطان كاب زحس اب اثيوبيا بوليسي صنيحو اب استفلالي وانا دما نتي اب اثيوبيا ذلو خنتات نمرقا ويدما بسلاماو مقدن مفتاح بقدامنت سريعو خسر حلو صنيحو كمناتي مرداتا كابتي برايوريتي ذهبوا قدات ونكوينو يتصنيحو اذبينا يكون ريو نخيل استفلالي حلفنت لعلوت حلفتي نايتي اب امريكا ذلو منغستي اب تخبابي يبقحو خمد صنحو فلوي وكيل ويدما لؤخ اب قرن افريقيا ونتمزيزو
ذي جيفري أمباسادر جيفري ذبلوون كسرح كم تصنحه أمريكا بسفل عليه وانات بمجد جي 7 بمس أوروبا وحبرت بتجبروا ذي نبرد ذمدناتات بمجد الأخاتا أبتخباب بتجبروا تصنحت نذو نتاعت زخطر جوات لذيك قالت أبذي وانزي نذي executive order حلفا لا مالتيو سلذي نابو build ذي جبري انتاي أرستات يتنكف الكامس التحتت حمشت عبيتي أرستات يتنكف مالتيو حدا إذا قد ذي أبتوبيا ذلو قينات أبدا حاطر قديه بسلام أو مجدي بديالوج كفتح يتوع بذي ذخونه يكون انقفاطات دمات ناي هيمانيتاريان ناي رديت حجزات نابتي ناي قينات بوتاتات نخبصحون يحطت مالتيو زي مزي يقبر يبل مالتيو حدا نتوم ناي تريجري ديبارتمنت نتناي ستيت ديبارتمنت مزنت هيبوم مانديت هيبوم حمش حلفنتات علوم تحدا نتوم تارجت كمتي أقدم كيو بليت أنا حكي individuals يكونوا أب منجس إثيوبيا أب منجس إيرترا أب حيلتات ناي تجراي أب كل أمحرا زلو حيلتات النزي كوينات زي نخيب قارص انقفاطات ذكون ويد ما زمرحو والكسبات كوني يخولو تكالات كوني يخولو نذي آتو ملاليخا identify جيركا توم تارجت استاي مقبار مالتيو هذا في آتو كيرو تموتو كتيل كاون انتهي بالذكونات عتزي بسلام أو مجد بديالوج فتح على ويزبل مس أفريقيا أو حبرت مزيز وزلو فلو يلو خالو نايتي قرن أفريقيا ذبحال ناي قدم مرحي ناي نيجيريا دنبره مسوق صرح مخانو ملكتات أريلو ناي إيجات أبو منبر مسدخونه ون مسوق صرح ناي السودان مالتي أبدو وانذي مسوق صرح مدخونه مسكالوت مشاركتون خوينو نذو دايز بسلام كعلبو كسرح مخانو يحبر مالتي سلذي نذم كنت أقسم أنا ما أبي رترا ذلو حيلن أبي إثيوبيا ذلون ذم ناي كل أمحران حيلتات تجراين مستد مس نايزته كسرحو يتوع كتيلون انتهي ذبل أب وشتي إثيوبيا ويدما بقوندو أبناي كبابناي تجراي اتناي human rights violations بزح جدي جنسايد تفصيمو بزح قفعتات تغيرو زبهال زل نز دوكومنت وون يغبركم زلون ساي مالتي ساي يصوع مسعاتهم كسرح مخانو وون يحبر مالتي نز نغرات زي حجن ابنت بمجدد ناي افريكان human rights commission ناي people's rights أبسفل عليه وانات نز دوكومنت يغبركم زلو يحبر كابو قصيلو انت دعا إثيوبيا سمعت دعا خيلا تي ذتنحي شركنتات ويدما زمدنا أب مونغو أمريكان إثيوبيان كقصيل مخانو تقداتات كل عالم مخانو وإسا يتوع مالتي بمقدتهم أب دياسبورا ذلو إثيوبياويان وون كسرح مخانو يزارب حجز انتا يدر إيكا أبتي قد محجخ تقملو ذتنحي ويدما خخدو ذتنحي أقبابات أبو استسرتيو بتقد محجز ذتنحي حقوس كوينو أي سمعانن مخنياتو مجلس أمريكا خمت الدوليو سمعي أي رخبان مالتي من أبقينات ذلو حيلتات كسمعو لذي كألو أبتي ترزو بطحيو ذلو كوينو سمعاني Thank you زر سلاسة زي أب كلوب هاوس أنا تراين دي دزارب دلوخ حج كي سنبور جلس بزوم سلنا ما حلال فودل لنا أنا بتنا تيتسمعوا دلوهم كنا نافت كلا أي حتو كي سجر كله دهنا تملؤون دي حرار لكم تيم كالوت. Thank you فتحي. من الباش زر سلاسة دارك كله جريس وهي جنابزي كلتا بوينت هايلايت كجبرن زدلي الله كاسمرلا حدا أبتي مجلس أمريكا زبلته حدا كابتي علامات الزوجة نتزلو كلتات بسلاموي نخعرف راح يكونه حدا نتن لو نتن ناي إثيوبيا نمعقب زبليو جيت حدا نتن لو نتن إثيوبيا كلايت نتا السلامة ورجعت عقبك نتزلو كلتات بسلام مجدي مفتاح زبليهم كم حدا أقميت أما
ሕጂ ምዝ ኩነታት ሓደ ዝረኣየካ እንታይ እዩ ዘሎ ምናልባሽ ድሒሩ እውን ኣብዚ ቅድሚ መዓልትታት ዋና ጸሓፊ ውድብ ሕብራት ሃገራት ዝበሎ እዚ ኩነታት እዚ ብኩናት ኣይዓርፍን እዩ ዝብል ርድኢት ኣሎ። ወያነ ክሳብ ጫፍ ተደፊኦም መጨረሻ በፂሖም ታሕቲ ወሪዶም ናብ ላዕሊ ገጾም ደይቦም ሕጂ ብልክዕ እቲ መግለፂ ናይ ውድብ ሕብራት ዋና ጸሓፊ እንታይ ኢሉ ወያነ ሕጂ ክትስዕሮም ከቢድ እዩ ኣስመራ አዲስ አበባ ኣትዮም ነቲ ዘሎ ስርዓት ንክግንጥልዎ እውን ቀሊል ኣይኮነን ሕጂ ኣብቲ መጨረሻ ዜርካ ናብቲ ሰላማዊ ኩነታት ምብፃእ ኣይተርፍን እዩ ግን ቅድሚ ሰላማዊ ኩነታት ምምፃእ ተፋቲኖም ተቃቲሎም ኣቢሎም እንድሕር ኮይኑ እዚ ሕጂ ዘሎ ናይ ሰብኣዊ ክሳራታት ናይ ወታደራዊ ጥራሕ ዘይኮነ ናይ ሲቪላዊ ጥሜት እዚ ድርቂ ንሪኦ ዘለና እዚ ምቅትታል ዘሎ ሃስያ ናይ ሰላማዊ እንዳገደደ ክመፅእ ስለ ዝኽእል ሓደ እዚ ናብቲ ዝወፀ መግለፂ ናይ ኣሜሪካ ዝተረኣየ እዩ ማለት እዩ። ካልኣይ ክጠቕሶ ዝደሊ ነገር እንድሕር ኣሎ እቲ ኣብኡ ዝተጠቕመሉ ላንጉጅ እዩ ንሱ ከዓኒ ምስ ኢትዮጵያ ጥራሕ ዘይኮነ ምስ ናሽናል ሴኪሪቲ ወይ ሃገራዊ ፀጥታን ናይ ወፃኢ ፖሊስን ናይ ኣሜሪካ እዮም ኣተሓሒዞሞ ሕጂ እንታይ እዩ ዝብለክ እንታይ እዩ ዘርእየካ ኣብዚ እቲ ኩነታት ኪኖ ኢትዮጵያ ኪኖ ጎረባብቲ ሃገራት ክሳብ ንበዓል ኣሜሪካ ክፀልዎን እዩ ዝብል ተኽእሎታት ወይ ዝብል ሓሳባት ኣለዉ ማለት እዩ ምናልባሽ ብናይ መገዲ ድፀልዎን ኢልካ ክረአ ኸውን ሓደ እቲ ሎሚ ኣሜሪካን ቃልሲ ኣንጻር ዓለማዊ ግብረ ሽበራ ናይ ቴሮሪዝም ዘላቶ ብፍላይ ከዓ ርግኣት ናይ ዞባና ምዚ ኣገዳሲ ዝኾነ ቀርኒ ኣፍሪቃ ናብ ቀይሕ ባሕሪ ናብ ህንዳዊ ውቅያኖስ ምዚ ዘሎ ናይ የመን ናይ ሶማልያ ምስኡ ተሓሒዛ እውን ንኣሜሪካ ንናታ ረብሓ ወይ ንናታ ሃገራዊ ፀጥታ እውን ኣገዳሲ ስለ ዝኾነ ሕጂ ብመገን ኢትዮጵያን ብመገን ኣሜሪካ ወይ ከዓ ብዓለማዊ ፀጥታን ተራእዩ እቲ ቦታ ኣገዳሲ ስለ ዝኾነ እዩ ዝብል ርድኢት እውን ኣለኒ። ቴንክ ዩ ሳሚ። እቲ ጂኦፖለቲካዊ ረብሓ ኣሜሪካ ኣብ ቀርኒ ኣፍሪቃ እንታይ እዩ? and ካብኡ ቀፂልካ ምስ ኣተኣሳስራ ኣቢልኩም እውን እዚ ናይ ፕሬዚደንት ቢደን ዝገበሮ ማዕቀብ እንታይ እዩ ምክንያቱ ኣብ ልዕሊ ኤርትራን ኢትዮጵያን ተገይሩ ዘሎ ማለት እዩ? ቴንኪ ፍትሒ ኣነ ዶ መጀመርያ በታ ቀዳመይቲ ሕቶ ክጅምር እታ ካልአይቲ ኮነ ዘርእስላሰን ሳምሶምን ገድፈሎም እየ እቲ እንታይ ጂኦፖለቲካል ኢንተረስትስ ኣለዋ ኣሜሪካ ብኣፍሪካ ወይ ከዓ ኢስት ኣፍሪካ እያ ትብል መስለን ታሕቶ እቲ ቀዳማይ ክንብሎ ንኽእል ሕጂ ኣብ ዘለና ካረንት ሲትዌሽን ንዓይ ከም ዝመስለኒ ማለት እዩ እቲ ሪጅናል ስታቢሊቲ ወይ ከዓ ኣብቲ ሪጅን ዘጋጥም ዘሎ ሕንፍሽፍሽ ኣብ ኣንጻር ኢንተረስት ናይ ኣሜሪካ ምዃኑ ክስታይ ዝገልፁ እሶም ማለት እዩ መብዛሕትኦም ዋላ ኣብቲ ፕሬዚደንት ይኹን ካልኦት ዲፓርትመንትስ ናይቲ ሃገር እውን ማለት እዩ ሕጂ ሪጅናል ስታቢሊቲ ሓደ ቀንዲ ክስታይ ሕመረት ናይቲ ዝገብርዎ ዘለዉ ፀቕጢ እውን ክኸውን ይኽእል ኢለ ይግምት ማለት እዩ ካልእ ንሚድል ኢስትን ኢንዲያን ኦሽንን ጌትዌይ ስለ ዝኾነት ሪጅን ባዕሉ ናይ ትሬድ ናይ ካልእ ጂኦፖለቲካል ኢንተረስትስ እውን ክህልዎ ክእል ካልእ እውን ሓደ ቴንሽንስ እውን ኣሎ መንጎ ዌስትን ኢስትን ድብሎ ወይ ከዓ ንኣብነት ከም ኤግዛምፕል እንተወሲድና ናይ ቻይና ቤልት ኤንድ ሮድ ኢኒሽቲቭ ዝበሃል ፕሮግራማት ኣብ ኢስት ኣፍሪካ ናብ ካልእ ፓርቲ ናይ ኣፍሪካን ከም ዘሎ ንፈልጥ ኢና ሕጂ ገለ ኮምፒቲሽን እውን ኣሎ ማለት እዩ ከም ትሕት ዝበለ ደረጃ እውን ክኸውን ይኽእል በቲ ጂኦፖለቲካል ኢንተረስትስ ክንሪአን ከለና ግን ስቲል እዚ እውን ፋክተር ክገብር ይኽእል ኣብቲ ጂኦፖለቲካል ኢንተረስትስ ናይ ኣሜሪካ ማለት እዩ ሕጂ ከምቲ ዝበልኩ ኣቐዲምና እተን ቀዳመይቲ ክትከውን ትኽእል እቲ ስታቢሊቲ ናይቲ ሪጅን ኣገዳሲ ክኸውን ይኽእል ስለምንታይ ከምኡ ዝኸውን እንተበልና ካልእ ረፊጂስ ክፈጥር ይኽእል ንኣብነት ኢትዮጵያ ዓባይ ሃገር እያ 900 ልዕሊ 100 ዝኾኑ ሚልዮን ህዝቢ ዘለዋ ሃገር እንተደኣ ኣብ ከቤት ሕንፍሽፍሽ እንተኣትያ እንታይ ዓይነት ሁማኒታርያን ፀገም ክራይሲስ ክፍጠር ከም ትኽእል ካልእ ፖለቲካዊ ክራይሲስ ኣብኡ ክፍጠር ከም ትኽእል ኣብቲ ሪጅን እውን ከስፋሕፍሕ ከም ትኽእል ርዱእ እዩ ማለት እዩ ኩላትና ንፈልጦ ሓቂ እዩ ማለት እዩ ካልእ ከምቲ ዝበልኩም ምስ ሚድል ኢስት ዝተሓሓዝ ምስ ካልኦት ሃገራት ኣብቲ ሪጅን ዘለዋ እውን ዝተሓሓዝ ነገራት እውን ኣሎ ንኣብነት እንተምፂና ሕጂ ናይ ዳም ኣሎ ማለት እዩ ናይ ኢትዮጵያ ዳም ዝስራሕ ዘሎ ንኣብነት መዓት ሰለስተ ሃገራት ኢንቮልቭ ይገብር ግን ስቲል ካብተን ሰለስተ ወፃኢ እውን ካልኦት ኣብ ሚድል ኢስት ዘለዋ ሃገራት ኢንቮልቭ ክገብር ይኽእል ካልኦት ዌስተርን ሃገራት እውን ኢንቮልቭ ክገብር ዝኽእል ማለት እዩ ኢንክሉዲንግ ናይ ኣፍሪካን ዩኒየንን ካልኦት ማለት እዩ
اجنا تاخالي تحتو ناب دي فرق قبرا ناب زر السلاسة وي ناب سمسم أنا ده مصر سامسونج فأركات ده هينوا دارجا مليسوان دي تقدمي تحتو هي منالبات مسألة وسخلنا بقى تدافعينتي historically تزمدنا ناي أمريكا مس إثيوبيا ون مسألة تأساسر مس جيوبوليتيكا تأثيرها صبغ كوين سمعنا مخنياتو بعيني أمريكا كاب قدم أتحدنا مالتي عبدي وانزي أب ناي بايدن راح ذي يكون تدميو دنبر سرعات ولا أب حمسات دنبر وانات ونكتري أخر لها إثيوبيا كم حنت عباي هاجر أبتخبابي كم ربحاتات ناي أمريكا أب محلا وكتباوي يكون تاوي يكون تي نايتي جيو استراتيجيكا وتاتات ناي ربحاتات ناي أمريكا مسرقات ناي إثيوبيا زتأساسر يو وبعينهم كتريو خلها مالتي ندخبابينا تاريخ ناي كبابينا تدارينا يو مسألة الجد بلاد ما نابتا خالي تحطوه خمس تدافعنا ذي حاجة قدامنا تي وهابو مالتي كم هي عبد الولد صحيح هذا ذي إثيوبيا كم عب هاجر بس حس بزلوا أمريكا دم قطناي كنت أباور بحا اللوا نابو ناي تاور بحا اللوا أبنت ناي بيس كيبرز سراويت ناي إثيوبيا خب أب سفر على وانات يعني رح ما وان كوين إثيوبيا لهم ذي أقاتي موم زلو زلمبر هي أبون تقيس وطنيحو أبنت ذي ناي قبرش براد بحال حجي ذي ناي بوليتيكا ناي قبرش براد بحار ونا لو مالتيو إثيوبيا كانت متفارحيت ناي تي بوليتيكا كويناني را أبتخبابي ذي كل ربحاتات ذي مستي رقعات ناي إثيوبيا انت دعا ذي حاليو أتي كرخبوا ذقولوا بمجد إثيوبيا قاموا ذقولوا نسوت راح ذي يكونون إثيوبيا كم عبي معكل ناي دبلوماسي ناي بوليتيكان أب أفريقيا يا يتقاموا لي يمدم أمريكاويان دحر نيجيريان دحر دوب أفريقيان مثل ويد ما معريهم نبلا تي ناي كونتيننتال أورجانيزيشن نابي ذلو أفريقيا وحبرت عبيت تكالاتنا UN ونالو نابو ذو كله خطري خلقها إثيوبيا بعيني أمريكا عبي بوتاز اللواء ذا هاجر ذي تناتا رجعات مزتلو بومتن تربحاتات ناتهم زتلو نابت أنكن خيط مالت حجنا من تاي ذي فلوي ممرحي ناب ويد ما حقاو بايتا نذمص ذلو سانكشن قبل على إثيوبيا مرحتنا إثيوبيا ويد ما مرحتنا إريترا ويد ما مرحتنا تግራይ ويد ما أبناي كلام حارة ذلو سايد مص ذلو ترجعات ناي إثيوبيا يطلو ذلو سامسونج ونا قديمو تنقف وطنيحو تي يونيتي ناي إثيوبيا يقدسنايو إلهم تقيسمو ذلو مالتي نسو سلازطلو تخلو قبرو ذطنحو تبغوسات مالتي دي أمباسادر جيفري فلتمان دارجا ذي بوحو هجر يلنا أبتخبابي دارجا مس عبيتي أبتخبابي تات أفلت الله ويد ما تلوتي يوم ذبحالو كينو أفريقيا خيط كون ركبات نيريو عبيتي سنترات ناي أمريكا أبتخباب متيوم ناب إيرترا مبتحات جبر نير ناب السودان مبتحات جبر نير ذو كله خسلت سلزي كالتي نا أمريكا بوليستات فراستريت سلزخونه قيد ما قام قيد لذي دلي وحدات ربحه ناتو مالو معري أون بعين سب أونات كتري أنت دعوينك تخونتات نا إثيوبيا معلبيون عبيقطو مخانو ودارجا ذي خبالو لذي كالو لسقيل كان مفلاس يزلو سبات نسبات زفالو سلو حيلتات ناي منقس إثيوبيا نهزبي كله تبقس كتات يلو نيوهات زهلو قلو بتي دما أب تقراي ذلو حيلة دما كنتسند يدلينات لذلو خنوتنا يدليو سلو ذلو ونحنا كله سايناتنا خاختا كنقالة سالنا زبل ناريتي فالو نايم حران ريو لنا أب إيرترا ذلوون بتسرعات كم
existential threat ገይሩ ዝሪኦ ነቲ ህላዌ ናይ TPLF ወይ ድማ ናይ TDF ኣብ ኢትዮጵያ እዚ ኩሉ ክትሪኦ ከለካ ሕጂ ኣሜሪካ ስቑኢላ ንክጥምት ዘፍቅደላ ኮይኑ ስለዘይ ኮይኑ ኣይስምዓንን እዩ ብኡ እዚ ኣንፈት ናብ እገዳ ዓብይ እገዳ ዘርኢ ኤግዚኪቲቭ ኦርደር ሓሊፉ ዘሎ ዝብል ርእይቶ ኣለኒ ምናልባሽ ኣብቲ ናይ ዘሪት ክውስኸላ እቲ ሂማኒታርያን ኮንዲሽን ዘሎ ናብ ትግራይ ክንሪኦ ከለና ኣብ ትግራይ ጥራሕ ደይኮነ ሎሚ እውን ኮነ ትግራይ ኣብቲ ክልላት ናይ ኣምሓራ ብደርቂ ድዩ ብካልእ ኪኖቲ ዘሎ ናይ ሰብኣዊ ኩነታት ከዓ እቲ ዘሎ ናሬቲቭ እቲ ዘሎ ናይ ቃላት ጦርነት ሓንሳብ ካንሰር ሓንሳብ ክመሓውለዎም ታሪክ ክኾኑ ኣለዎም ዝብል ተፀኒሕካ ትሰምዖ እዚ ኩነታት እዚ ኣስጋኢ እዩ ምስ ሕጂ ዘሎ ኣብ ኢትዮጵያ ዘሎ ኮንፍሊክት እሞ ከዓ እቲ ግጭት ጥራሕ ደይኮነ ኣብ ዓሌት ዝሰረቱ ግጭት ስለ ዝኾነ ብጣዕሚ ተኣፋፊ ዝገብሮ ሕጂ እዚ ምትእትታው ናይ ኣሜሪካ ብዓይኒ ሰብኣውነት ክትሪኦ ከለካ እውን ነዚ ዘሎ ኩነታት ሚእቲ ካብ ሚእቲ ክልክሎን ብሕጂ ኢና ክንሪኦ ግን ከም ሓደ ኣቦንታዊ ሂማኒታርያን ወይ ናይ ሰብኣዊ ተበግሶ ኢልና ክንሪኦ ንኽእል ኢና እዚ ሓደ ካብቲ ኣገዳሲ ኪነቱ ፖለቲካ እዚ ያ ብከፊሉ እኳ ጠቂስኩሞ ኢኹም ግን ብኢደ ዋኒና ማለት እዩ ዩኒላተራል ዲሲዥን ምውሳዳ ኣሜሪካ ሲ ስለምንታይ እዩ ብኸመይ ትሪእዎ ትኸምኡ ወይ ከዓኒ እቲ እገዳ ንባዕሉ ሲ ዝኾነ እገዳስ ብምንታይ እዩ ዝውሰን ሻለካትየን ካልኦት ዓለም ለኻዊ ትካላት እንታይ ኣበርክቶ ኣለወን እገዳ ከምዚ ኣድማዕነት ንክህልዎ ፅልዋ ዝህልዎ ዶ ከምዚ ብኢደ ዋኒንካ ሓንቲ ሃገር ጥራይ ትገብሮን ብዓለም ለኻዊ ትካላት ዝተደጎመን ክኸውን ከሎ ኣነ ክጅመር በኣ ኣፍቂድኩምለይ ማለት እዩ ኣብ ሓንቲ ዶኩመንት ተመርኪሰን የቆቅሩብ ክስታይ ሳማራይዝ ክገብር ክፍትናሽ ነገራት ዶኩመንት ከዓ ናይ UN ስፔሻል ራፖርተር ደቅረቦ ሎማ ዓመት ሓለፈ ወርሓ 5/14 ማለት እዩ ፓብሊሽ ዝገብሮ ሓደ ኤክስፐርት ኣድቫይስ ነይሩ ማለት እዩ ዶኩመንት ብዛዕባ እዚ ዩኒላተራል ሳንክሽን ዝበሃል ኣብኡ ተመርኪሰ ሕጂ ቁሩብ ንኣሽ ፖይንት እስከልዕል ደልየ ማለት እዩ ነዛ ዝበልክያ ሕቶ ክትንከፍ ትኽእል ዝበልኳ ሕጂ ፋይንዲንግ ናይቲ ዶኩመንት እንታይ ዝብል እዚ ትብልያ ዘለካ ዩኒላተራል ሳንክሽን ወይ ከዓ በይናዊ ዕቃበታት ንብሎ ማለት እዩ እናበዝሐ ከም ዝኸደን ኣብ ሙሉእ ዓለም ዳርጋ ኣክሰለሬት እንዳገብረ ይመፅእ ከም ዘሎን ብዙሓት ሃገራት ዩኒላተራል ሳንክሽን ኣብ ካልኦት ሃገራት ከምኡ ሳንክሽን ክገብራ ከም ዝጀመራን እዩ ዝሕብር ማለት እዩ እቲ ሓንቲ ፖይንት ካብቲ ፋይንዲንግስ ናይቲ ዝብሎ ዘለኹ ኤክስፐርት ኣድቫይስ ማለት እዩ ካልእ ሌጋሊቲ ናይቲ ሳንክሽንስ ንባዕሉ ዝኾነ ሌጋል ፍሬምወርክ ነዚ ሳንክሽንስ ዩኒላተራል ዝኾነ ሳንክሽንስ ንዕኡ ቸክ ክገብር ዝኽእል ዝኾነ ሌጋል ፍሬምወርክ ከምዘየለ እውን ክሳይ ዝሕብር ማለት እዩ ብሰንኪ እዚ ሕጂ እዚ ንብሎ ዘለና ሌጋል ፍሬምወርክ ደይምህላው ፕላስ ኣክሰለሬት ትገብራሉ ይበዝሕ ኣለዎ ይስፋሕፍሕ ኣሎ ንብሎ ዘለና ዩኒላተራል ሳንክሽንስ ሕጂ ብዙሓት ሕግታት ይጠሓሱ ኣለዉ እዩ ዝብል ዶኩመንት ማለት እዩ ካብተን ኣብኡ ሊስት ኮይነን ዝነበራት ካብቲ ዘንበብክዎ ማለት እዩ ሕግታት ወይ ኢንተርናሽናል ሕግታት ኢንተርናሽናል ሎውስ ተጣሒሰን ዝብለን እቲ ዶኩመንት ማለት እዩ provision of use of force ዝበሃል ሕጊ ኣሎ ዝብል non intervention into domestic affairs ዝበሃል ካልእ ኢንተርናሽናል ሕጊ እውን ኣሎ non discrimination ዝበሃል ሕጊ እውን ይጠቅስ ማለት እዩ sovereign equality ዝበሃል ካልእ ሕጊ እውን ኣሎ ማለት እዩ provision and protection of human rights ዝበሃል ብዙሓት ሕግታት እዚኦም ኣብ ግምት ከእተው እዮም እቶም ዩኒላተራል ሳንክሽንስ ደንብሩ ተን ሃገራት ንብለን ዘለና ማለት እዩ ሕጂ ካብኡ ተበጊስ እንታይ ዓይነት ሪኮመንዴሽን ዝህብቲ ኤክስፐርት ኣድቫይስ ዝብሎ ዘለኹ እቲ ሌጋሊቲ ናይቲ ዩኒላተራል ሳንክሽንስ ንብሎ ዘለና ኩሉ ግዜ the law of international security ዝበሃል ቼክ ክኾን ኣለዎ ኢንተርናሽናል ክሪሚናል ሎው እውን ንባዕሉ ኣሰስ ክገብሮ ኣለዎ ነዚ ኢንተርናሽናል ሂማኒታርያን ሎው ዝበሃል እውን ኣሰስ ክገብሮ ኣለዎ ገለ ዝብል ማለት እዩ ብዙሓት ለውስ ኣሰስት ኮይኑ ቸክት ኮይኑ ክሓልፍ ኣለዎ እዚ ከምዚ ዓይነት ክስታያት እዩ ዝብል ወይ ከዓ ብመንገዲ ዩናይትድ ኔሽን ሴኩሪቲ ካውንስል ይኽመፅእ ዘለዎ እምበር ሓንቲ ሃገር ዩኒላተራሊ ናብ ካልእ ሃገር ክስታይ እንተገይራተን ዝብል ኮነ ቀዲመ ሕግታት ተፈርሳ ኣላ ማለት እዩ ብካልእ ክንሪአን ከለና ማለት እዩ ኮሚ ዝብል ቲ ዶኩመንት የድብል ዘለኹ ሕጂ ስቲል
حجي خالق كان تاي يبلع موتاتا تباردن اوف بروف كان ابتا يونيلاترال سانكشنز تقبر دلا حاجر يدوت تباردن اوف بروف كبن كله حجن تاي مالتي تتقبر دلا عقابتات حقاو مقانن نتي intended outcomes كم دخل ون اتناتو امباكتن نتو ريسك ناتون بمولو جمجيما هذا باردن اوف بروف كتقرب على تا عقابه تقبر دلا حاجر مالتي يو اس حجي بزي تنابتا ساينكن مزي مالتي نابتي executive order دبلنا أنا وهم تمتينا US انتهت بالله أبتو قدامي paragraph ناتهم is this national emergency هذا national emergency قبل عرتا nation قبل عرتا sovereign تكونت nation US plus نتا foreign policy مالتي هذا national emergency مثاله international issue طريقة يكون أنا specifically تنكفنايو إيات بالله مالتي أبتو قدامي paragraphات بدي ذنبنا مالتي حجي نزخ أنتي زبل تي expert advice زنبو كود لله مالتي article 4 international covenant of civil and political rights بحال check تقبر الله تحجر نبعلا بو check تحكينا حلفها له نتم قبنا نجاتي رم إلكات قدام أكلات ويكات كلات نايم سخون وخل خالات كا نعم بترايل سيستم حلفا ويحد criminal justice حلفا يكونتن قبنا نجات مقانون proof تقبر دلا تحجر نتا assumption كون خل مالتي زي حج purely بlegality ترى انتلينا يا مالتي بتوزر لكم نتا انترينا خالي interpretation كل وخل بpolitical ومن قد انترينا يون خالي interpretation كل وخل مالتي نخوم عينة interpretation كا قرب صعبو عم كسايكوبنا خا عندكم مالتي سامسون انزل سلاسة سامسون قدمك هي بتي legal background خبرنا تنفتين كيف هي كم أبتاريخ نايتي الجداتات ويدما سانكشن استدعى فينا بزح جديان تايتي عبيت هاجرات قبل عنا أشت هاجرات ين بتي الجداتات تجبره أبتي تاريخ كنري خلنا كم ذا بالكيا ونعود ديو عود هايكونن كسب كندي effective view ذبحال حتى قاليهم ذدقفوا له توم ناتو proponent سالو مالتي يوم ناي sanctions بزح دي أتوم وي مرحتي نايتن عبيت هاجرات وي دماتهم هزبتات نايتهم عبيت هاجرات مستسرعات دناقت فيو بزحات كابدوم ناي global south بزحات ذا يكون درجات ناي global south بين منجستاتن كم دن ريو ذلنا ونحجدنا أي تشاينا مثل رئي ويدما ناي راشيان فدريشن مثل رئي بنقفيتها عيني ذريو ندناي سانكشنس مالتي أبتي يسرخون ريو خلنا هجي تسانكشنس بزح قديه وي بمقدي مالتيلاترال مصر مالتي بمقدي UN ذي هي عبد الله نادت أنحي بزح قديه دمناي global south هاجرات نو ينسايد قبرة جن بعدين عبيت هاجرات نتن سانكشنس بزح قديه قبرة جن بقول كيان ذمصو وي بقول كيان ذمصو خمدي يونيلاترال حجي أمريكا تقبرو ذلا ويد ما دناي كوليشن ذبحال ناي وحدات ناي ثلاث أربعة هاجرات كوينن بزح قديه ناي كوليشن دما أمريكا ويد ما عاد إنجليز إن فرنسا ويد ما قال هاجرات ناي أوروبا تحوسوا أيو وأنت دارينا سانكشنس كنريو خلنا حجين تايو أبلغن دي مثلي ذلو خناتاتنا إثيوبيا ناي إريتران كنت أساسرو تدأ خوينا نمنتاي أبدو وانذس تي يونيلاترال سانكشن كجبر تمريتو أمريكا نمنتاي ند مريتاتو نزبحال حتى أنا خمناتي ريتو من البات حوات كالي ريتو خويلو مخيلو خون فتن بمقدي UN خفاين خون بايتا ايتنحن دبريتو على نفسفل عليه مخنياتات مالتي اذا دما ابنت ذخينات مس جمره هاجرات ناي افريقيا كبغسو زغبونه تغداي ناب UN كم زغبو زنبرن تغداي ناب UN خيكيت يعكتا خم زنبرا وغناو ذخونه ريتوتات حيزن كم زنبرا مستي سرعات اب منغستنا ايثيوبيا دناغط ريتوتات كم زنبرن زحبر حبرتاتات يو زرلو كم ناتي ريتو مالتي قالت بقصوتات نيرو ناي قدم مراحي ناي موزامبيك ناي لايبيريا ناي دوب افريقيا دلو تبقصوتات ساي غيرهم نيرهم جن بافريقيا ودرجه نخفتحو ذبون بمرحنت ناي منغسي ايثيوبيا تقبلنا تاي رخبن مالتي تنصيغو سلازي تحايلي نبرومن وين لعل قطم تخيد وي كالون وي دما بوشطم بافريقيا مقد خفتحو وي كالون
ተበግሶታት ነይሩ ብመገዲ ኢጋድ ትናይ ኢጋድ ውን ከምዚ ንሕና ኩልና ንፈልጦ እቲ ኣብ ኢትዮጵያ ዘሎ ፕራይም ሚኒስተር አብይ ዘሎ ዳርጋ ኣይ ሳይገበሮን ነቲ ናይ ሱዳን ወገንነት ኣባእሲ ከለና ኢትዮጵያን ሱዳንን ብናይ ዶብ ኩነታት ኣባእሲ ከለዋ ከም ዓራቂ ኮይንካ ሳይ ክትከውና ይትኽእል ኒኻ ዝብል ሳይ ኮይኑ ማለት እዩ ሕጂ ኣብ ዩኤን ውን ብክንደይ ድፍኢታት ኣብ ዩኤን ሴኩሪቲ ካውንስል ቀሪቡ ነይሩ እቲ ጉዳይቲ ግን ካብ ስቴትመንት ዝኸይድ ኣይነበረን ማለት ኮይኑ ስቴትመንት ኣይከደን ዝኩናት ጠጠው ክብል ኣለዎ ኣብ ዝሓፀረ ግዜ ሰራዊት ናይ ኤርትራ ካብ ኢትዮጵያ ክወፅእ ክኽእል ኣለዎ እቲ ኣክሰስ እቲ ናይ ሁማኒታርያን ሰፖርት ንክኣቱ ኣክሰስ አንሂንደርድ ክህሉ ኣለዎ ዝብል ስቴትመንት እዩ ግን ዘተግብሮ ኣይረኸበን እቲ ኩናት ይቕፅል ኣሎ ብዝመስለኒ እቲ ኣሜሪካ ነዚ ጉዳይ እዚ ብቐንዱ እቲ መሪሕነት ናይ ባይደን ምስ መፀ ካብታ ስልጣን ዝሓዘላ ጀሚሩ ነዚ ጉዳይ እዚ ክሰርሓሉ ፀኒሑ ብዝተፈላለየ ርእቶታት ኣሎ ካብቲ ዝበሃል ምስ ናይ ቅድም ኣብ ስልጣን ዝነበረ ናይ ቲፒኤልኤፍ ሓይልታት ዝምድናታት ዘለዎም ዕሩኾም ዝኾኑ ኣብ ስልጣን ናይ ኣሜሪካ ኣለዉ ዝበሃል ዘረባታት ኣሎ ግን እዚ ዲቲ ብዘየገድስ ኣሜሪካ ከም ዓብይ ሃገር ኣብዚ እዋን እዚ ናብ ዓለምና ከምቲ ሂስቶሪካሊ ዝሕብረና ድማ ዓበይቲ ሃገራት ረብሓታት ናተን ከምቲ ኣቀዲምና ጠቐስናዮ ረብሓታት ናተን ስለ ዝፅሎ ረብሓ ናይ ኣሜሪካ ድማ ኣብ ሓደጋ ወዲቑ ከም ዘሎ ስለትርኢ ኣሜሪካ በቲ ማልቲላተራል ክትወስዶ ኣይከኣለትን ምክንያቱ ተቃውሞታት ከም ዘሎ ብመገዲ ቻይና ብመገዲ ራሻ እዚ ጉዳይ እዚ ውሽጣዊ ጉዳያት ዝብል ርእቶታት ከም ዘሎ እዩ መረዳእታት ዘለና ስለዚ ካብኡ ዝብገስ እቲ ዩኒላተራል ተበግሶታት ናይ ኣሜሪካ ብኸይድ ዝብል ርእቶ ኣለኒ ኣነ እውን ብዙሕ ድፍለ ነገር የለን ሓደ እቲ መሰረቱ ከምዚ ዓይነት ኩነታት ኣብ ዘጋጠመሉ ወይ እዚ ናይ ኢትዮጵያ ዘሎ ኩነታት ንከምዚ ዓይነት ተበግሶ ወይ ማዕቀብ ይደፍእ ድዩ ኣይደፍእን ኢልካ እቲ መሰረታዊ ሕቶናዊ ይመስለና ኣነ እንተዘይኮይኑ እቲ ዩኒላተራል እቲ ማልቲላተራል ዝኾነ ወላ ኢንተርናሽናል ሳንክሽንስ ብዩኤን ዝሓለፉ ገሊኦም እንተሪኢኻዮም ፖለቲካሊ ሞቲቬትድ እዮም ንኣብነት እዚ ናይ ዩኤን 2011 ናብ ልዕሊ ኤርትራ ዘምፅዎ ኤርትራ ምስ ሶማልያ ትተሓባበር እያ ዝብል ወላ ሓንቲ ኤቪደንስ ክሳብ ሕጂ ተረኸበን እቲ ሶማልያ ኤሪትራ ሞኒተሪንግ ግሩፕ ዝበሃል ቅሙ እቲ ሞኒተሪንግ ግሩፕ ክንደይ ግዜ ቸገሩ ዓመታዊ ፀብፃብ ኣምፅኡ ግን ወላ ሓደ ኤቪደንስ ክረክብ ኣይከኣልናን እዩ ዝብል ነይሩ እስቲል ከዓ እቲ ማዕቀብ ዝነበረ ይመሓላለፍ ነይሩ መሰረቱ ሕጂ እንታይ ይኽብለለ እቲ መሰረቱ እቲ ወላ እቲ ብዩኤን እቲ ማልቲላተራል ዝበሃል ሳንክሽንስ ገሊአን እውን ብሃገራት ብገለ ሃገራት ሓሊፉ ናብኡ ኢንዶርስ ኮይኑ ምናልባሽ ተን ሃገራት እቲአን ሎቢ ተዘይብለን ሓይሊ ተዘይብለን ቀጥታ እዩ ዝኸይድ ነይሩ ግን ስለምንታይ ሕጂ ዩኤስ ኣብዚ ደረጃ እዚ ናብቲ ዩኒላተራል ዲሲሽን ወሲዳ እንድሕር ኢልና ሓደ እቲ ግራቪቲ ናይቲ ኩነታት ትመስለኒ ብጣዕሚ ኣሰካፊ ዝኾነ ኩነታት እዩ ዘሎ ከምቲ ሓንቲ ወይ ዝገለፅናዮ ካልኣይ ከዓኒ ከምዚ ዘርስላሴ ክብሎ ዝፀንሐ ተቃውሞታት ኣሎ እዚ ከም ውሽጣዊ ኩነታት ዝርእዎ ብዙሓት ኣለዉ ንኣብነት ቸርማን ናይ ኣፍሪካን ዩኒየን ድሕር ኢናዮ ክጅምር ከለቲ ኩነታት እዚ ናይ ምኽባር ሕጊ ስለ ዝኾነ ኢሉ ሕጂ እቲ ቸርማን ከምኡ ኢሉ እንድሕር መፂ ሕጂ 360 ራውንድ ገይሩ እንድሕር ክሕልፎ ኮይኑ ከም ሓደ ናብ ዩኤን እገዳ ክግበረሉ ብዙሕ ዘይትፅበዮ ነገር እዩ ብዙሕ እውን እምነት ዘይብሉ ነገር እዩ ወላ ሕጂ ክሽምግል ተተበለ ብመልክዕ ቲፒኤልኤፍ ወይ ወያነ ሓደ ካብቲ ተቐባልነት ዘይብሉ ቅድም ንወራር ዘገፈ ዓይነት መልእኽቲ ዝመፅእ ዘሎ እዩ እቲ ካልኣይ ነገር ድመፅእ እተን ሓይሊ ናይተን ሃገራት እየን ኣሜሪካ ከምዚ ህያብ ክብሎ ዝፀንሐ ኣብ ገለ እዋናት ክሳብ 75 ብብዝሒ ህዝቢ ተሪኢኻ ከዓ ክሳብ ፍርቂ ዓለም ህዝቢ ብሃገራት እንድሕር ኮይኑ ማለት እዩ እቶም ህዝቢ ኮኑን እገዳ ዝተኾነሎም ኢልና ክንማጎት ንኽእል ግን ክሳብ ከባቢ ፍርቂ ብብዝሒ ህዝቢ ዓለም ናይ ዓለም እገዳ ዩኒላተራል ዝኾነ እገዳ እንዳገበረት መፅያ እዚ ከዓ ሓደ ካብኡ መቐፀልታ እዩ ሕጂ ሓደ እቲ ኮንሰንሰስ ዘይምህላው ከምቲ ዝበልናዮ ስምምዕ ዘይምህላው ናብቲ ዩኤን ናይ በዓል ቻይና ናይ በዓል ራሻ ነገራት ወይ ካልእ ሃገራት ኣሎ ካልኣይ እቲ ናይቲ ኩነታት ግራቪቲ ወይ ህፅፅነት ሳልሳይ ከዓ ሓይሊ ናይ ኣሜሪካ ኢልና ከድምድሞ ክእላ ናብ ወገን እዩ እቲ ኣድማዕነቱ ኸ ይፅሎ ዶ ማለሲ
بحق حج زي حقاو مخانو زي بين عاوي إجراتات نديو خنا جرانات أني حياب بيناوي إجرا مخانون بعلم لخاوت كالات زتدرجوما مخانون زي أفتناتو أدمع نتفل اللي على هو تنات إجدا بقدامنا initiate تجبره ويد ما دبقصو كسب كندي invest نخجبره له دلويو وذبل حدا حتايو حدا فاكتوريو كالق فاكتور دما كسب كنديناي أتي دبقصو تسدقف على لو ذبحالون كالق فاكتوريو أتي سالساي فاكتور كوين سمعنا ون أتي توم جداد كبر اللهم ذلوا ون نتي بخمي يقبل وبينا عيني يو بحنقو فايدة يلوم بثناي بطبق بوزيتيف لدى قبلوا ويس كريتيك يوم دقبروا ذبحال سلسة بتاعت زي أقداس كوين سمعني كعودي أي كعوتني صاب كندي عوتني ذبحال أبدو كونتكست زي أوريدنا مثل رئيو أنت إيه كتاب حجي بتي قوة ثاني حذر له قالات مالتيو ويتمجلت إتات كن رئينا أقدمنا ونجاج كن جبرين خيلن جن أذيو دارجة تقاوموتات بدي حول له وزي ممرحي مالتيو بمجدي فدرال جافرمنت نا إثيوبيا مثل رئيت المجد قدمنا خمس بلنايو دخونه يكون نذي خينات زي بسلام أمريكا مس محادوتا مس مشاركتي خينات أو نقطة بلو بسلام نقطة فتحه زعنكس كن أجدينا عند أتباهله خلوا تمنجسنا إثيوبيا درونات يزعد جلو سراويت ناتو يزنقتا قصدلو أتي قالات بناتو advisors وصو زلون كومو مالتي مرزام زخونه ساعتي وصو زلو سلازي تي ناي نتسخا ناي مقتا ذبل استاي يلن داغ ماي غموت غبرولو يم ذبلو زلو تغاغيكم علىكم تخونتات نا ኢትዮጵያ ስለዘይ ተረዳእኩም ይኹም ነዚ ምርሕውቲኩም ኣደለኹም ذبل ይዘሎ ማለቲ በመገዲ ናይ ፕራይም ሚኒስተር አብይ ምስንሪዮ ስለዚ ድሕሪ ዝምለስ ኣይመስልን ብኹይናት ንኽውድኦ ዝደሊ ዘሎ ኮይኑ ይሳይኸውን ማለት እዩ ناي مراحي ناي تجراي ناي دكتور دبرتين مجلسي أبدي قربا معلتات يكتاتل ثانيحين تاي ذبل ندحنات ناتنا حتى تقبلنا لنا يذبل نتكبارنا ناتو دم أبدي ديتيلس مس توم وكلتي نا إنفويس ناي أمريكا نراقبينا بدع بعض قداي ذي ذبل مالتي جن سرعتنا أبي توقيا ذلو مالت بدكتور أبي ذمرح كنسنا سايخون سلوزلو نهزب خاطر دالو يذبل دلو مالتي حجي تقلتي options تناي military optionsن تناي diplomatic optionsن حيزو يخيد علو بناي إيرترا مستمر إيرترا عبد القربا معلتات بمجدي الأمين محمد سعيد زوطه ساي نيرو ذا حبريتات كم ذلو دما ذي منقسقاسات كم ذلو مالتي هذبين من العال سراوي تتاين من بقاس تبقصوتات كم ذلو درون أب إثيوبيا كم ذلو نسترح ذا يكون ونتي كرحنتون على مالتي أب لعلي ناي تشيفن ناي ديفنس العلاي حلافي ناي ديفنس ناي إيرترا وريدو زلو جدا أبت ناي ستا حلافي ناي إيرترا وريدو زلو جدا تحت الزخلو نتسرعات بأمريكان محاذوتا معرباويانن بأم زمت تبغوتات نخي قبلوه دارجا أبو دو مدمدم تازبط حو خوينو سمعنا مالتي سلذي بدي نام حرا حبرتاي باللين جن كابدنا دكتور أبي تفله ساي أيكونن سلذي نتايو اتحاد فاكتور توم أبايتا زلو توم وورين بارتيس يقبلوا يوم نزبهال أي قبلوهم حدا بارتنر رحيو تي طبق ساي باونتاري وزلو مالتي ناي تجراي حيلي نسوون بنخينات نخقطلو يو ساي سرح زلو معري نخلتيو ساي كارتاتات يتصادلو تي تحطو حجي أمريكا نزي كساب كندي كت كدفعلو تخيل انتاي كاخد جبر تخيل يذبحال مالتي ومزي عبد القرب أوان كاب
ካብ ኣፍጋኒስታን ዝገበረቶ ምውፃእ እቲ ኣብ ልዕሊኣ ዘሎ ቁስልታት እቲ ኩሉ ክትሪኦ ከለካ ማለት እዩ ዓቕምታት ኣሎ ድዩ ኣብቲ ከባቢታት ዘለዎ ሃገራት ናይ ኣፍሪቃ ምስ ትሪአን እውን ብአን ጌራ ከይትሰርሕ እውን ክሳብ ክንደይ ዓቕሚ ኣለዋ ዝበሃል ሕቶታት ኣሎ ማለት እዩ ሕጂ ኣይ ዶንት ኖው ግን ተስፋ ኣይሂበካን ኣሜሪካ እውን ሙሉእ ናብዚ ኢንቨስት ንክትገብረሉ ትኽእል ድያ ሓይሊ ኣለዋ ድዩ እቲ ሪሶርስስ ናታ ዓቕምታት ከሎ ድዩ ፓርትነርስ ከለዋ ድዮም ዝበሃል ሕቶ እውን ኣሎ እቲ ተቐባልነት ኣለዎ ዶ የብሉን ዝበሃል ዘገፍ ኣለዎ ዶ የብሉን በቲ ብዓለምን ገለን ዝበሃል ሳምሶም እውን ጠቂስዎ ፀኒሑ ድሮ እቲ ካብተን ዓበይቲ ሃገራት ካብተን ክልተ ናይ ሴኩሪቲ ካውንስል ዳርጋ ነዝሳይ ርእቶታት እዚ ቅበሎን ናይ ራሽያን ናይ ቻይናን ሃገራት ናይ ኣፍሪቃ እንታይ ዝበሃል ብሓደ ወገን ኣብ ደገ ወፅአን ንድገፈካ ኢና ኣይብልኦን እየን ነዚ ናይ ኣሜሪካ ስታይ ግን ብድሕሪ ባይታ ከም ዝድግፍኦ እዩ ዝሕበር ማለት እዩ ምክንያቱ እቲ ስርዓት ናይ ኢትዮጵያ ነቲ ሃገር ይዕንዋ ከም ዘሎ ናብ ሓደጋ የውድቃ ከም ዘሎ ኢትዮጵያ ፍረጋዕጋዕ ኢላ ንከይትጠፍእ ስግኣታት ከም ዘለዎም እዩ ዝሕበር ግን ከኣነ ኦፐንሊ ወፂኦም ንድግፎ ኢና ዝበሃል ከዓ ዘሎ ኮይኑ ይስምዓንን ስለዚ ኣሰካፊ እዩ ክሳብ ክንደይ ፅልዋ ክህልዎ ይኽእል ንጡር ኣይኮነን ብወገነይ Thank you ዘርስላሴ ፍትሕያ ነብታ ዝበልክያኒ ሽተይ ክምለስ ደልየ ናብታ ኦሪጂናል ሕቶ ዘርስላሴ ኣስፊሕቱ ተንኪፍዋ እንዲኹላ ገና እንታይ ክትብል ፀኒሕክ ንዓይ ከም ተረዳእትኒ ማለት እዩ እቲ ዩኒላተራል ዝኾነ ሳንክሽንን ብማልቲላተራል ዝኾነ ወይ ብመንገዲ ዩኤን ዝመፅእ ሳንክሽንን ሲ እቲ ኣውትካም እንታይ ፍልልይ ከምፅእ ክእል እያ መስለኒ ከም ተረዳእኽዋ ከምኡ ተረዲእያ እንተኮይና ማለት እዩ ሕጂ ንኣነ እንታይ ንበልኩ እቲ ዩኒላተራል ዝኾነ ሳንክሽንስ መብዛሕትኡ ብክስታይ እውን ክርአ ክእል እየ ማለት እዩ ንመን ናይ መን ኢንተረስት ሰርቭ ትገብር ናይታ ዩኒላተራል ሳንክሽን ትገብር ዘላ ሃገር ድዩ ሰርቭ ትገብር ወይስ ሓደ ኢንተርናሽናል ፒስ ክስታይ ኪብ ንክገብር ወይ ናይታ ፀገም ዘለዋ ሃገር ሲትዌሽን ንክፈትሕ ክስታይ ይገብር እሱ ካልእ ሕቶታት ኣሎ ማለት እዩ በቲ ማልቲላተራል እንተመፂና እውን በዚ ናይ ዩኤን ዝመፅእ ሳንክሽንስ እንተሪእና እውን ከምዚ ዓቀዲሙ ሳሚ ክብሎ ዝፀንሐ ብዘይ ዝኾነ ኣውትካም ኤርትራ ንኣብነት ናይ 10 ዝኾነ ዓመታት ሳንክሽነት ኮይና ነይራ ማለት እዩ ብዘይ ዝኾነ ኤቪደንስ ማለት እዩ ንዑ እውን ካልኦ ይከኣላን ማለት እዩ ሕጂ እንታይ ዘርእየካ ዘይ እቲ ዩኤን ሴኩሪቲ ካውንስል ንባዕሉ ዝፋኸነ ክስታይ ከም ዝኾነን ሓደ ስትሮንግ ዝኾነ ኢንቲቲ ይኮነን ንባዕሉ ማለት እዩ መዓት ሃገራት ነንሕደን ካውንስል ዝገብራኡ ከም ዘርእስላሰን ክተቕሶ ዝፀንሐ ከሰፖርት እተን ሓሙሽተ ሃገራትን ቬቶ ፓወር ዘለዎን እንተዘይሰማሚዐ ዝኽእል ይፈጥር ኣሎ ማለት እዩ ግን ኣትሊስት ሓደ ኢንተርናሽናል ኮንሰንሰስ ዘለዎ ሓደ ሌጂቲሜት ክበሃል ዝኽእል ሓደ መስርሕ ሓልፋ ኣለዋ ማለት እዩ ብኡ ዝመፀ ሳንክሽንስ ማለት እዩ በታ ሃገር ዩኒላተራል ዝመፀ ሳንክሽንስ ግን كان كالوت حدا legal ground اللون مالتي نعو defend خبران صاروا defend خبران مالتي نابنت كإثيوبيا تكون إيرترا تكون زي unilateral sanction نتلي سوغورت أنا حكا قديم الحاجات تحس له قال خلا خلا مالتي كومن دا بلا حدا مزارب دخنا بوينت سرخ بالله مالتي ولا بقبري دخنا أوت كام تدي لا مالتي in general again it's a sanction is بحال بزح كسايلو تدمس كم دايم زيست historical رينا أنا مالتي بزح كسايك مزاير أنا مسكحج أنا سنة unilateral multilateral بزح فلين نتير رأينني أبت politica وحالك قريف كمالتي مغنياتو من يتهاجر قرات قبل الكازلا يوت وساني مثلني أبت politica وحالك China تقبلاتو راشا نتيجاتو كستو خمسة خينا اختبرت خالي خاجن زعلان كم ري عدل الناس أمريكا أتزورا كم متن حاجز عند حري أنا أمريكا كندا يزقون حاجز يعتبرني إثيوبيا أنا عملت بملك إثيوبيا عند حتى زارينا إثيوبيا خمسنا إيرتران يشتري هاجر ديا 5 مليون و 3 مليون هزبي تشفلق أبليكا حزب أبليكا تصنعهم المعرفون دوري هجي sanction effective way أدمع خون دي أيكونن مسرته أمريكا معرخ عند يتقدسات حزب مثلا هجي أمريكا نت sanction كم sanction عند حيزات صنيع عند حيزاته لإثيوبيا زوهاب لعلي ربع بليون لأمريكا حجز راح دون حرابيلاته علماء فاينانشال تكالات زمتنا بإثيوبيا حدا كابتي حزات نزلا بانكسي البنك كلها ندحر دوا بلاته effective زي يكون له نجار يلا مغنياته إذا كله كنت أبغى حيلي كابتي عند حوريدو نتينا إثيوبيا كنت أبغى نتنا إثيوبيا محبرسة زي يقول عنه مغنياته الرأيني أما جاري شاغل أتزال مرحلة نتهز بخمس بي حالي اللوديو
ኣብኡ መስለኒ ዝዘር ስላሰ ወይ ህያብ ድብሎ ዘሎ ክሰርሕን ደይክሰርሕን እቲ ቁጠባ ወድቕ ኣሎ ህዝቢ ብጥሜት መውት ኣሎ ዓፀቦ ይወርድ ኣሎ እሱ ጥራሕ ኣይኮነን እቲ መንግስቲ ግን ነዚ ዘሎ ቁጠባዊ እገዳ ሳንክሽን ነቲ ናብ ርእሲ ህዝብን ናብቲ ኢኮኖሚ ናይቲ ሃገር ዝወርድ ዘሎ በየናይ ዓይኒ ይሪኦ እዩ እቲ ሕቶ ምናልባሽ ድሓር ኣብ ክንሪኦ ንኽእል ንኸውን እንታይ ይመስል መልሲ ናይተን ሃገራት ሕጂ እዚ ተወሳኒ እምበር እቲ ቁጠባዊ እገዳ ብሕልፊ ብኣሜሪካ ዝግበር ንኢትዮጵያ ክዕንዋ ምዃኑ እንድሕር ኤፌክቲቭሊ ሒዞሞ ማለት እዩ እዚ ዘጠራጥር ኣይኮነን ድብል ርድኢት ኣለና ኦኬ እቲ ምስ ኣተሓሕዛ ቢልናሲ እቲ ናይዚ ናይ ሕብራት መንግስታት ኣሜሪካ እገዳ እቲ ናቱ ፅልዋ ኣብ ሃገራት ኤርትራን ኢትዮጵያን እንታይ ይመስል ወይ እውን እንታይ ኢልኩም ትግምቱ ወላ ከምሻለካ ብኸመይ ክፀልወን ንኽእል ነቶም መንግስታት ይኹን እቲ ኣብኡ ዘለዉ ህዝብታት ምናልባስ ክቕፅላ መስለኒ ናብ ጀሚራ ፅናሕ ኩሳንድያ ሕጂ እንታይ ፅልዋ ከምፅኡ እንድሕር ኢልካ ብሰለስቲአን ከፋፊልና ክንሪአን ንኽእል መስለኒ ኢትዮጵያ ኤርትራ TPLF ከዓ ከም ሰለስተ ሓይሊ ኮይኖም ዘለዉ ወይ TDF ማለት እዩ ኣብ ኢትዮጵያ ከምዚ ዝበልክዎ እቲ ናይ ዓብ ናይ ኣሜሪካ ሓገዝ ዶኔሽን ዝወሃባ ንኢትዮጵያ ካብ ዩዥዋሊ ካብ ልዕሊ ርብዒ ቢልዮን ንላዕሊ ናይ ኣሜሪካ ዶላር ሓንሳብ ክሳብ 800,000 ዶላር 800 ሚልዮን ድበፅሕ 0.8 ቢልዮን ማለት እዩ ዝበፅሕ ኩነታት ኣሎ 0.9 ድበፅሕ ኣሎ ግን ሕጂ ምዝ ዘሎ ኩነታት ከባቢ ርብዒ ቢልዮን እንድሕር ኢልና እዚ እንድሕር ተታሒዙ ፋይናንሻዊ ትካላት ለቓሕ ከይወስድ እንድሕር ከልኪሎሞ እቲ ሶሳይቲ ናይ ኢትዮጵያ እቲ ኢኮኖሚ ናይ ኢትዮጵያ እንዳዓነወ ዘይከደሉ ምክንያት የለን ክንደይ እቲ ግዜ ይወስድ እውን ምስኡ ኣተሓሒዝካ ዝረአ መስለኒ ካልኣይ ኣብ ኤርትራ እንድሕር መፂኻ ናብ ኤርትራ ቁጠባዊ እገዳ ወይ ኢኮኖሚክ ሳንክሽን ሓድሽ ኣይኮነን ናይ ኢትዮጵያ ናይ ኤርትራ ሕብረተሰብ ንፈልጦ ኢና ከም ዘሎ እቲ መንግስቲ ሒዝዎ ፀቂጥዎ ኣሜሪካ ፀላእትና እንዳበልካ ክሳብ ገለ እዋን ክኸይድ ይኽእል እዩ TPLF ዝነበሮም ዝጠፍኦምን ዘሎ ይመስለንን ምክንያቱ ዝተጋነና ሓገዝ ዝረኽቦ ዘለዎ ይመስለንን እቲ ዝመፅእ ረድኤት እዩ ረድኤት ከዓ ናብቲ ቁጠባዊ እገዳ ዝኣቱ ኣይመስለንን ከም ካልኣይ ኢፌክት እንድሕር ሪኢኻዮ ግን እዚ ዝመፅእ ዘሎ ኢኮኖሚክ ሳንክሽን ወይ ቁጠባዊ እገዳ ነተን ሃገራት ፖለቲካዊ ናተን ነገር ክቅይሮ ይኽእል እዩ ልክዕ ከምቲ ናብ ኤርትራ ዘጋጠመ ናብ ኢትዮጵያ እውን ከምኡ ነቲ ሶሳይቲ ተቆፃፂርካ ኮንትሮል ጌርካ ነቲ ኢኮኖሚ ካብ ዘሎ ሕጂ ፍሪ ኢኮኖሚ ናብ ኮማንድ ዝኾነ ኢኮኖሚ ዘይቀይረሉ ምክንያታት የለን ሕጂ መሰረቱ ማዕረ ክንደይ ዝኩነታት ክቕፅል እዩ እቲ ዝመፅእ እገዳ ከዓ ማዕረ ክንደይ ሓይሉ ደፊኡ ክመፅእ እዩ ዝውስኖ እንድሕር ሓይሉ ደፊኡ ክልተ ሰናርዮ ዝረአየና ሓደ እቲ ቁጠባዊ ኩነታት ናይተን ሃገራት ክወድቕ እዩ እቲ ፖለቲካዊ መስርሕ ናይ ኢትዮጵያ ከዓ ክደክም እዩ እዚ ይረአየና أقدم أنا دحريت كمسكم ينبر أتقدم يتحدث كنا حتى كمسكم دليل نمني تارجت تجبر زين ولاد لنا قدرات مالتي حدا ثلاثة بوينتس إذا العلم مثلا تي order مالتي تي executive order حدا تي prolonging the conflict in Ethiopia يدبل نوع prolong عم مكبر وكانت وك إن من واحد زرحو تكالات كخانو خولو individuals ويا كالات ون كخانو خولي مالتي نوعهم تارجت تجبري كله سبعوي حجز أبي إثيوبيا ويناتهم توزيعهم دلوا حزبين خيب بس حزبهم قصو وينعو obstructed جوورو كالو تكالات يخونو كالو هجراويان كانوا كلو كالو محبرات وين institutions someone targeted يوم مالتي بتين ولاد لنا كله نتسمع مقراص تخصي نخي سنو بعد سمع مقراص تخصي نخي بزحسي زخل كله أكالات individuals وينت كالات كخانو خالي أمنا يمنجست خانو خالي private كالات كخانو خالي مالت النازي أمي target تجبر حجن تاني من بالي النازي أنتج من دلخو كم زساموز كولز أنا حياتي humanitarian دي خلا حجز أمريكا تو بدلان بملو نوعو كتقارس أنت دافينا إثيوبيا أنا بنت مالتي تتارجت غير على مالتي تتارجت تي victim دخانة victimize دخانة حزبية مالتي حجني إثيوبيا كده كانت قبل لا تحزبية موت على مالتي حجس إذا مرة عن لايك اللي خيني درعنا أي مالتي بزح كقدامي لا تحزونه انتهى تي executive order انتهى دبل نظام نزل خلص عن حاجة ثلاثة points عنقصو
أكلات ويتكلات ناي منجست سانكشن كجبر دا أخيل مبر نتي humanitarian aid to هو دل أمريكا ويكال أنت دا نوعو سانكشن تجبر نتخينا كلا عبي كسايفة ترالله مالتي بملكع زنتر إنا يتخمت دخل outcomes أنت دا خن جمجمان تخينا مالتي مبر ولا حدث كحجز بس حق استاتي لين مالتي أبي إرترا نعم أنت دا أرينا individuals كسانكشن كجبر خوليم كم زنولد سنحنا مالتي تكلات ناي منجست سانكشن كجبر خوليم قال ون قال السكتس نايت government مالتي سانكشن كوبر خوليم معرخ ندي outcome اللون بخميكم جمجمان خل كابت ناي تاريخنا إيرترا قد محج 10 عام تأجيدان يرا تايلو تمسيد بلا الله مالتي كندتي قرارات مثل نتم individuals وين sectors نايت دي government تراي يكونن نتهزبي ون كز affect كوبر مالتي كندون نتهزبي affect كوبر مالتي ناي كم تمثلني أبي تبي أون كم مالتي نالبعد أمريكا نتلاقى على تبادل humanitarian aid أي تقارصون تخون قال sectors ناي government تدا sanction جراجن تمنجز تخنت عينه سكم توسط نتي humanitarian access مريس ده هندر جورا ويس كلا زجمات كفترة خالده ويس كاوفري خابت زمت عندله sanctions نب بيس كستايك متسخل نمناي سلام سمع كمتسخل دبل حتى تعالوا مالتي كان سامز ولا حجي انت عينات وسانات توزتو منجستات تم تواقعت نولهم دلنا أكلات السو حدا قداسي مالتي نعم انت عينات انت كستاي لهم انت ربحتات لهم نخوم عينات نبيس كم زخل سقم تتعب نخوستو سيت عبي حتى خين نسمع عننا مالتي قرب بوست خلا انت فقط تداخل فتحي أنا أب إيرترا كنتات نإيرترا بخمي تلوان عبد بل أنت كنت أمت أنت نخيل ذبر إيطاليا مخنياتو حدا بزح جزية أنت عايز بل مرد أتعلم إيرترا's already isolated يا دي حجي قدات كجبر الله تاني قدات تتأجر لا ونحجون لو زمت أيهلوني ذبل الساعات على أنا قابو أقول فلي ذبل إيطاليا أنت أيو أنت دا دخونات دا قصيلو أنت عينت الجداتات بلك دا عين فلتني نمبر حجين أبنا تام زبلو دلو تكالاتن والكسباتن يم زبلو يزبل دلو نقو تارجت مقباريو درو خلته والكسبات سانكشن كوينو مالو مالتين فيليبوسن ودخاسان ግን ኣብ ትካላት ምስ ትመጽእ ትካላት እንተ ደኣ ገዳታት ሕጅን ኣብነት እቲ ቀንዲ እቲ ፋይናንሳዊ ማለት እዩ መሓውራት እንተ ደኣ ኣሜሪካ ብሓቂ ናብኡ ገጻ ሳይ ክትገብር እንተ ደኣ ፈቲና እቲ ነቲ ኩነታት ናይ ህዝቢ ኤርትራ ኣብ ሕማቕ እዩ ዘሎ እቲ ላይፍ ልሁድስ ናቱ ዝያዳ ሳይ ክኸውን እዩ ማለት እዩ ዝያዳ ክፅሎ እዩ በኣሉታ تناتو لايف لهود استراح ذي يكونون من البعض تسرعات ناي تحدقا مثين اللو مثنيو زبل سلوزلو هلاويناتو يشجع سلوزلو زيادة نجارات زيادة ميليتارايز كهوني مالتي بزح جنابو حدقات تي كم ذي ياب كلوت صنحة هزبي تقداي زخون تسرعات تام سامو سمون تقيس واطنيحو تسرعات عنا تدلو تدا خوينو كم بعينات حدقات كمصون كله نهزب زحالو تدا خوينو ننغرات بسلام كعرفهم يزدلي اب إيرترا زلو سرعات كن بخومو عينات رئي ايكون مخنياتو اذا حالفت 3 عامات تمكروتات كرينا صنيحو حجون اب حالف قنيات كجبر صنحو زلو حجون زجبر زلو كنريو خلنا فتاون خونتات ناي إيرترا زيادة بخبط كوينو سمعان إذا دما سبات بحيلي مكفاف نابكينات مقتاو وحدقاتات سبات كابو هندا كتقله نعم هدام سدات مالتيو فتي أب وش عادو زلو خاني من البات تي كابلير لو خاني أطبي أضيه اللو خونتات تي قربات سايب خونيو إذا سقاتات ناتي حدي دا جن كنريئي نانتا عينت إقاتات مصر بزعبا ذنا إثيوبيا تاين تدا خوينو بناتي رئيتو عطبي أنا خن رئينا دا أمبر سامسون وطيش وطنيحو فتي سرعات تي تماكلاي منقسنا إثيوبيا كوب قبر دخول كويني يسمع عنني نوع عدمي قطباوي already تناي defense ساي sanctions على لغو تناي immigration ناي visa sanctions على لغو أطبيقهم تدا ولا خمس هي عبد الله صنحتنا تي humanitarian aspects ناي trade
نتقطبها ذهات ساكن جبراين خلينا عين جبرنا يبلو يهالو مر أمريكا قلنا أبو قط أم تدأخيدهم فتسرعتنا أمريكا نجيرا هذا سب نجيرا الميت كان نجيرا تدأخلي كايو تهزبي زنعب أنا بزو مثلا حاجتي تهزبي زنعب كوينيس معني نتسرعات بخمو ثقيلو تقبلوا كوينيس معني سلذي زيادة بريجر نابي يقولوا ناب إثيوبيا ناب تسرعات سايكليو زناي تجراي درو كم تدبلوون تي كابتي قبل علينا دولو بلوكيد اسم إلاينا ناب عفار قطنا خيدنا ناب مريت أمحرا قطنا خيدنا دبلو زلو درو بتميتن بتسمن سايكوينا مالو حجي تي بزح لو تزلو خوينيش معنا عنتوي زر سلاسة جيركا تناخيف كيانيركا أبتي ناي منجستي إرتران كم أو ناي حيلتاتنا إثيوبيا هفتي منجستي إثيوبيا نتيوم ناي تجراي حيلتاتن انت عنت قبر ملس إذ وهابو لوزي إقراني أمريكا تيوم قبر ملسات كاسنا نحر حلوة مسو متأسسار اللو بلو ويبون انتاي مزم مالخطو أبزولون إني إشتي دحاني قرب يركم أصفح بلوامو شعو ناب حتون ملسنقاتنا حنكيد مالتي مس أبزدلو بتقفنا سلاسة جميل كايات صنح كاعتشوالي قن انتا يوهجي كم زي زاري زوالو اتي زمتة بأمريكا قدا ناي إثيوبيا قدامي منستر كل عدو هنا دبجابه أمريكا صحيف الله على فيسبوك على سوشيال ميديا رينا لنا مالتي كم خاني بنا إيرترا خاني حدا إديتوريال وصيلو تنا إيرتران تنا إثيوبيان أبت لانجويج ويا أبت بزحي يفعل مرت تحسوا حدا زي مخني لزلوا كنتات نقال يوم تقبط لهم عينة كنتات غيرهم يمرئ موزلو وغن تقرايقن منقست كل تقراي زوطة نتي زوطة كم حدا أونتاوي غيرهم رئيهم ولو غن كل جزء سلام بحدا كنتات راح يمتزينيو أمتز أنت عينة لو تخمتزي أنت عينة توسخي تخمتزيو سوتات رهنا عبي كم تخيل رناي مالت بوغني ولا حنت زوسخي لين جاكا denial and rejection كابلتي من قصات ولا حنتي أنا سكحج مالت 5 مقبلة سنحة كاب ناي تجراي وجن كا 5 مزولا مالت تقبلنا أو يقولوا له مالت مسقى جلست ناي set of conditions الله مالت 5 تجارينا نقبله بين تي بلوكيت ولا نترعلنا ما يم نقبله جلي يسبل كسات الله مالت كان لعلي ده سام درس لا سه دارجا الكم يخم أنا إفكم يخم أنا قرب بوسخالات تدخلين انتهى يتي بمجدي منجستي إثيوبيا مع كلاي منجستي إثيوبيا دوت ذلوا رئيتوتات مجلتيتاتن بمجدي إيرترا دوت ذلون مقرراب ذلوا أنا نتحدث الدقاقة في كوينوس رأني أبنت انتهى نتي يذو قد عايز بسلام كعرفت هذا خوينو قبل عليه سرعة إيرترا أب سقات على اللوه أب إثيوبيا ذلو أب تجراي ذلو حيل مالتي سرعاتنا إثيوبيا ون مع كلاي منقسنا إثيوبيا نتنا أب كل الأمحارة ذلو ون سقات على اللوه مالتي حجي بو يحجتي قمت إنا أب مونغو إيرتران أب مونغو مع كلاي منقس إثيوبيا ذلو كله تي سايات أنا حدا قانا خويني سمعني ريجكتي ذقبره نتخونتات أب بايتا ذلو أي ترد وون يفهم يذبل ذلو مالتي أب نمنتاي الكامس الترئي TPLF ويدما TDF ذو طو مجلس إنيرو أقدم بالكامالتي ذخونتات زب سلام كعرف تدا خوينو حدا شو حتى نتبتها توتيوم نيرم حجي مس إيرترا مس بقطع أب مونغو دكتور أبن أب مونغو إسياسن زجبر ذاته نذ قداي مس إيرترا لنا نايدو قداي مفتاح نحنا بقطع ذمدنا خلو لو ذبل ساعات نيرو مالتي إذن تدأخوينو أنا تسرعتنا إيرترا أقام قدامي تلاقي ناتهم غيرهم كم دري وون حبيرهم نيرهم الذي إذا قلت ريو خلها سرعتنا إيرترا قبل عليو حدقة يموتوا كم دلو هلاوي ناي TDF ويدما ناي TPLF تما تناتو كونسوليديت كوينه ممتع كبعين حدقة يدريو
ስለዚ ነዚ ናይ ኣሜሪካ ርእቶታት መግለፂታት ወይ ድማ ኣዋጃት ኣይቅበሎን እዩ ከም ዘይቅበሎ ድማ ሓቢሩሎ ማለት እዩ እቲ ክልተ ኣብ ልዕሊ ክልተ ዓበይቲ ጀነራላት ናይቲ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት እገዳታት ዝመፀውን ሓደ ምልክት እዩ ኣብ ልዕሊ እቲ ስርዓት ክመፅእ ዝኽእል ብትርጓሜ ናይቲ ስርዓት ክትሪኦ ከለካ ንዓና ሓደጋ መፀና ኣሎ ዝብል ሳያት ኣሎ ኣብ ናይ ማእከላይ ናይ መንግስቲ ኢትዮጵያ ተዳመሪእካ እውን እቲ ብመገዲ TDF ዝወፀ ኣቀዲሙ ናይ 7 ነጥብታት እቶም ዝተኣስሩ ፖለቲካውያን ሓይልታት ክፍትሑ ይፅውዕ ነቲ ኣብ ውሽጢ ነቲ ስታይ እውን ኣይቅበሎን እዩ ማለት እዩ ነቲ ናይ መንግስቲ ናይ ኣብይ ኣይቅበሎን እዩ ምክንያቱ ንሱ ኣይቅበሎን እዩ ጥራሕ ዘይኮነ እውን ነቲ ብምሉኡ ኣብ ትግራይ ዝነበረ ሰርቪስ ዳግማይ ሪኢንስቴት ንክኸውን እዩ ዝፅውዕ እዚ ሕጂ እንታይ እዩ ዘርእየካ ስርዓት ኣብይ ዘይብሉ ኢትዮጵያ እዩ ብድሕሪት ድማ ኣፀቢቑ ነዚ ጉዳይ ዝሸናኽሮ ከዓኒ ሪፈረንደም ክንገብር ኢና ዝብል ርእቶ ከዓኒ ኣሎ ብመገዲ ትግራይ ማለት እዩ ሕጂ ንኣብነት ኩነታት ፊቸር ናይ ትግራይ ናበይ ገፃያ ንክትከይድ ንዝብል ሪፈረንደም ዝበሃል ኣሎ እዚ ድማ ኣብ ኢትዮጵያ ዘሎ ይፈርሆ እዩ ኣብቲ ማእከላይ ኢትዮጵያ ዘሎ እንታይ እቲ ሪፈረንደም እንታይ ከምፅእ ዝበሃል ብስርዓት ናይ ኤርትራ ድማ ኦፐንሊ ሓድነት ኢትዮጵያ ኢና እንታይ ንገብር ዝብል ርእቶ ኣሎ ማለት እዩ እዚ ኩሉ ክትሪኦ ከለካ እቲ ጉዳያት ዝተሸናኸረ እዩ ካብኡ ዝብገት እዩ ድማ እዚ ኩነታት እዚስ ብቐሊሉ ምዕለቢ ክርከበሉ ዝኽእል ኮይኑ ኣይረኣየንን ኣዝዩ ሓያል ኣሰካፊ ኩነታት ዘሎ ኮይኑ ይስምዓኒ ካብኡ ኣሜሪካ እውን እዚ ምፍላስ እዚ ስለ ዝረኣዩ እዮም ብቐጥታ ናብቲ ጉዳያት ዝኣትዉ ዘሎ ኮይኑ ይስምዓኒ ቴንክ ዩ ያቀኒልና ያ ማለሲ ኣሕፅር ኣቢልና ሕጅኮ ምስ ኣብዚ ምሳና ዘለው ከዓ ቅሩብ ክንዛተይ ገለምለ ምእንቲ ክፅንሕ ኢለ ክኸፍት እየ እቲ ዘተገለ ግን ቅድሚ ምኽፋተይ ገለ ግን ሓንቲ ሕቶ ከዓ ክውስኸላ ዝደለኹሲ ፅልዋ ናይዚ ኣሜሪካ ኣውፂኣቶ ዘላ እገዳ ኣብ ልዕሊ ኤርትራን መንእሰያት እንታይ ይመስል ንኣብነት ሕጂ ሓድሽቲ ኣሳይለም ሲከርስ ዮም ስደተኛታት ኤርትራውያን ሕጂ ዝወፁ ዘለዉ ኣብቲ ምዕራባዊ ሃገራት እቲ ሓይልታት ምክልኻል ኤርትራ ኣብቲ ክራይምስ ኤጌንስት ሂማኒቲ ኣብ ዝብል ኣቐሚጣቶላ ኢምፕሊኬት ጌራቶላ ኣብቲ እገዳ ኣሜሪካ ብኸመይ ክትጠልዎ ምኽእል ንኤርትራውያን ስደተኛታትን ሓተቲ ዕቑባን እዚ እገዳ እዚ ዳይሬክት ዝኾነ ሬፈረንስ ንሬፊጂስ ወይ ኣሳይለም ሲከርስ እኳ ይረኣኹን ኣይመስለንን ኣብቲ ክሳይ ዘሎ ግን ሓደ ካልእ ኢንዳይሬክት ሬፈረንስ ካብዚ ትብልዮ ዘለኹ ክእመት ወይ ክመፅእ ትኽእል ነገራት ግን እንታይ ክህሉ ይኽእል ንኣብነት ምናልባት ከምዚ ትብልዮ ዘለኺ ስደተኛታት ወይ ሬፊጂስ ክኾኑ ዝኽእሉ ማለት እዩ ዕቑባ ሓተቲ ዕቑባ ማለት እዩ ምስ ትብልዮ ዘለኺ ክራይምስ ኣጌንስት ሂማኒቲ ክኸውን ይኽእል ክራይምስ ኣጌንስት ፒስ ዝበሃል ኣሎ ዎር ክራይምስ ዝበሃል ኣሎ ምስኡ እንተዳ ኢምፕሊኬትድ ኮይኖም ምናልባት ኣብቲ 51 ኮንቨንሽን እንታይ ዝብላ ኣሎ ንኣብነት ኣርቲክል 1F ዝበሃል ኣሎ እቲ ሴክሽን ናቱ ኤክስክሉድ ገብርዎም ማለት እዩ እቲ ኤክስክሉዥን ማለት ከዓ ኣሳይለም እውን ክትሓትት መሰለ ይብልካን ማለት እዩ እቲ ኣርቲክል 1F ዝበሃል ናይ 1951 ኮንቨንሽን ከምኡ ትብል ማለት እዩ ሕጂ ከምኡታት ገለ ኣኔክሶታት ዝኾነ ኤቪደንስስ እውን ሰሚዐ ኣለኹ ብዝቐረበ እዋን ማለት እዩ ብፍላይ ኤርትራውያን ካብ ከባቢ ውግእ ዝነበሩ ንበዓል ግብፂ ንበዓል ሱዳን ገለ ዝኸዱ ማለት እዩ ኣብቲ ውግእ እንተዳ ንኣብነት ነርና ወይ ከዓ ንሕና ተገፊፍና ከም ሰራዊት ኮይና ኣብ ኢትዮጵያ እትምና ተሓራብቲ ውግእ ከዓ ሃዲምና መፂና ንዝበሉ ማለት እዩ እዚ እቲ ዓይነት ክራይምስ ገይሮም ቴስት ተገብርዎሎም እቲ UNHCR ዲ ካልእ ሬፊጂ ስታተስ ዲተርማይን ዝገብሩ ዘሎ ኣካል ነታ ኣርቲክል 1F ንብላ ዘለና ነቲ ክራይምስ ኣጌንስት ሂማኒቲ ከም ዘይገበሩ ወይ ክራይምስ ኣጌንስት ፒስ ከም ዘይገበሩ ወይ እውን ዎር ክራይምስ ከም ዘይገበሩ ሳቲስፋይ ክገብሩ ኣለዎም ማለት እዩ እቶም ዲተርማይን ዝገብሩ ኣካላት ሕጂ ኣብ ከምኡ ዓይነት ቴስት እንተመፂኻ ከዓ ሓደ ከቢድ ዝኾነ ክስታያት ሪፈረንስስ ኣሎ ማለት ሕጂ ኤክስክሉዥን ከጋጥም ይኽእል ግን እዚ ዝብሎ ዘለኹ ግን ኣብቲ እዚ ኦርደር ንብሎ ዘለና ኤክዚኪቲቭ ኦርደር ዳይሬክት ኢምፕሊኬሽንስ ወይ ኢምፕሊኬትድ ኮይኑ ኣይብልኒ ማለት እዩ እስካብ ሕጂ ትምልእዎ ኣለኩም ድዩ go ahead ዘርስላት ዳርጋ ብዙሕ የለን እንታይ እዩ ግን እቲ ቀጻልነት ናይ ኩናት ወይ ድማ ምዝህሉ
عبل علتي عبل علي هيوت ناي منسيات ناي كاب كل وجنات كبيرة ترى يكون كاب تخلق warring parties تقاتم حدقة عنوت implication وسونا اللو مالتي وحجنا أبنت دقوت إيكا ديت زارب ولو ساعات على حجي في خمسة هي قصص كنها مالتي بقطع ذي سايد ذي يكونه بتدوار مجدي في تدلو حبريت أنتاي يتطلويو وفي ناتكا ترى أنتاي نيرو أبكينات بريخا يولو ديو إدني ركاديو أب مسمات ناي سبات سيفيليانس وتهدر እንዳ ሰባት እንዳጸነቱ ከለው እንዳተቆትሉ ከለው እንዳተኣስሩ ከለው ተቆይልካ ተጠምት ነርካ ዲኻ ዝበሃል ሳያት ኣሎ እዚ ሕጂ ንኣብነት ሰባት ወይ ናቹራላይዝ ትናቶም ዜግነት ኣብ ዝረኽብሉ እዋናት ወይ ድማ ኣብ ዝተፈላለየ እዋናት እዚ ሕቶታት እዚ ይለዓል እዩ ንሰባት ይጠልዎም እዩ ቁስሊ እዩ ኣብ ዘይሕከኽ በሰላታት እዩ እቲ ኣብ ኣእምሮ ጥራሕ ዘይኮነ ወላቲ ኣብቲ ሰትልመንት ናይ ሰባት ማለት እዩ ሕጂ እንታይ እዩ እዚ ካብቲ ብዙሕ ሓደጋታት ናይ ኩናት እዩ እቲ ሰባት ሕጂ ዕድለኛታት ተዳ ኮይና እቲ ኤርትራዊ ጥራሕ ዘይኮነ እውን ኣብቲ ከባቢ ናብዚ ኩናት ዝፅበስ ዘሎ ኩሉ እቲ ዕድለኛ ተዳ ኮይኑ እቲ መራሕቲ ንነብሶም ንክነብሩ ክብሉ ስርዓታት ንነብሶም ንክነብሩ ክብሉ እዮም ሰባት እንዳቋሰሉ እንዳጣፍኡ ዝነብሩ ካልእ ዝበሃል የብለይን ግን እንታይ የኽብል ዝኽእል ኩናት ኣብ ልዕልቲ ኣብ ሂወት ናይ ሰባት ዘውርዶ ሓደጋታት ኣብቲ መጻኢታት ናይ ሰባት እውን ጥልዋታት ኣለዎ እሺ ዝውሳኽ ነገር የብለይን ተብቐጥታ ተዋሪ ይጸልዎም ያ በቃ እዚ السنة انت انحتوتات انا زنبران اندو دحر بقى مال خالقا دحسبن دلو خقل لو عندكين زيهم مسانا دلو بصتناسي درجه ساعات كوينو صيلهم كسمعنا طنيهم حجي دخون رئيتوتات حتوتات مبريتات نزولو خاني مس يحواتنا خوينا مور ديسكاس كنقبر نابو خنقطل اتي ناي زوم غلغنا بزي اخلنا بقى